سوہݨے نبی سئیں فرمیندن، كنت محزونا ليلة 27 من رجب۔ اے میݙے غلامو، 27 رجب دی رات ہئی، غمگین سوہݨے محمد دی ذات ہئی، عشاء پڑھیم ہنجواں دی برسات ہئی۔ مسلمانو، سرکار فرمیندن، میں ݙاڈھا مونجھا ہم تے سارے سیاݨے ٻیٹھو، مونجھ دا تاں کوئی دوا کائنی، جے تاݨی سڄݨ نہ ملن، ملدی کوئی شفا کائنی۔ اے جتنی ڈاکٹر ہن یا حکیم ہن، ونڄ پچھو انہیں کنوں، میاں سر اچ درد اے، گولیاں ہن وے؟ اکھیسن موجود ہن۔ سئیں پیٹ اچ درد اے، گولیاں ہن وے؟ آہدن موجود ہن۔ یار نزلہ نہیں پیا رکدا، بخار ݙاڈھا اے، ہن وے گولیاں؟ گولیاں اکھیسن موجود ہن۔ ہاں سئیں، ہر ݙکھ ونڄاوݨ دی دوا تاں ہے، ݙسو ہاں مونجھ ونڄاوݨ دیاں گولیاں ہن وے یا کائنا؟ آہدن میاں مونجھ ونڄاوݨ دیاں گولیاں کائنی۔ وے کیوں کائنی؟ آکھے یار مونجھ جیڑھی نہ ویندی اے گل سرخ نال، نہ شربت عناب نال، مونجھ ویندی اے کہیں دے کھلے نقاب نال۔ مونجھ ویندی اے کہیں حساب نال، جے تاݨی دلبر رخ ݙکھلیندا کائنی، او مونجھ آلا بار دل توں ویندا کائنی۔ جݙاں سڄݨیں دا دیدار ہوندے، بغیر گولی دے جگر باغ بہار ہوندے۔